السلام عليڪم محمد سڌي مٺو ارباب هالا موضوع ڪلام واهه ڪنهن خوب چيو آهي قدر وارن جي هٺ لڳي ته اهو ڪڏهن به ان جا رنگ ڪلر خراب ٿيڻ ڪونه ڏيندو ڪٿي هي ڪامٽ دلڪش، ڪٿي پاڪيزگي اهڙي، اهڙو نازڪ گل گلزار ڪري ڇڏيندو. واهه ڪنهن خوب چيو آهي، قدر وارن جي هٺ لڳي ته اهو ڪڏهن به ان جا رنگ ڪلر خراب ٿيڻ ڪونه ڏيندو. ڪٿي هي ڪامٽ دلڪش، ڪٿي پاڪيزگي اهڙي، اهڙو نازڪ گل گلزار ڪري ڇڏيندو. جيڪو محبت جو خراج ڪونه گهرندو، جيڪو محبت کي ڪامل رکندو آهي، خوبصورتيء سان گڏ. جيڪو محبت جو خراج ڪونه گهرندو، جيڪو محبت کي ڪامل رکندو آهي، خوبصورتيء سان گڏ. مڪمل اعتبار ڪندو آهي، اڌ نه. مڪمل محبت ڪندو آهي، اڌ نه. ٻي محبت جو تصور ئي ڪونه ڪندو. واهه ڪنهن خوب چيو آهي، قدردان جي هٺ لڳي ته اهو ڪڏهن به ان جا رنگ، ڪلر، خراب ٿيڻ ڪونه ڏيندو. ڪٿي ئي ڪامٽ دلڪش ڪٿي پاڪيزگي اهڙي اهڙو نازڪ گل گلزار ڪري ڇڏيندو. تصور حسن جمال ۾ ان جو ڪو مثال ڪونهي جڏهن کان منهنجو خيال. تصور حسن جمال ۾ ان جو ڪو مثال ڪونهي جڏهن کان منهنجو خيال. ان جو جلوو گاهه آهي، تڏهن اچي ڪونه ٿو ٻيو آهي تنهنجو خيال ڪندو. واهه ڪنهن خوب چيو آهي، قدردان جي هٺ لڳي ته اهو ڪڏهن به ان جا رنگ ڪلر خراب ٿيڻ ڪونه ڏيندو. ڪٿي هي ڪامٽ دلڪشي، ڪٿي پاڪيزگي اهڙي، اهڙو نازڪ گل گلزار ڪري ڇڏيندو. ڪڏهن چاهت ڪونه ٿي وڃي، پر حسرت ڪونه ٿي وڃي، مگر نعمت ڪونه ٿي وڃي. ڪڏهن چاهت ڪونه ٿي وڃي، پر حسرت ڪونه ٿي وڃي، مگر نعمت ڪونه ٿي وڃي، حيرت ڪونه ٿي وڃي. باشعور آهي ته زندگي گلزار بنائي ڇڏيندو. واهه ڪنهن خوب چيو آهي، قدردان جي هٺ لڳي ته اهو ڪڏهن به ان جا رنگ ڪلر خراب ٿيڻ ڪونه ڏيندو. ڪٿي هي ڪامٽ دلڪش، ڪٿي پاڪيزگي اهڙي، اهڙو نازڪ گل گلزار ڪري ڇڏيندو. توجه سان ذهني سڪون ملندو آهي. توجه سان ذهني سڪون ملندو آهي. عجيب هنر آهي، درد ٻڌائيندو آهي، داد ملندو. واهه ڪنهن خوب چيو آهي، قدردان جي هٺ لڳي ته اهو ڪڏهن به ان جا رنگ ڪلر خراب ٿيڻ ڪونه ڏيندو. ڪٿي هي ڪامٽ دلڪش، ڪٿي پاڪيزگي اهڙي، اهڙو نازڪ گل گلزار ڪري ڇڏيندو. اکين مان ڳوڙها وهائڻ سان ڪير پنهنجو ڪونه ٿيندو آهي. اکين مان ڳوڙها وهائڻ سان ڪير پنهنجو ڪونه ٿيندو آهي. جيڪو دل سان پيار ڪندو آهي، اهو ڪڏهن به آهي روئڻ ڪونه ڏيندو. واهه ڪنهن خوب چيو آهي، قدردان جي هٺ لڳي ته اهو ڪڏهن به ان جا رنگ، ڪلر، خراب ٿيڻ ڪونه ڏيندو. ڪٿي هي ڪامٽ دلڪش، ڪٿي پاڪيزگي اهڙي، اهڙو نازڪ گل گلزار ڪري ڇڏيندو.